أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام وعلیکم ورحمۃ السلام اللہ ورحمۃ اللہ وبرکاتہ۔ وبرکاتہ۔ خوب هستید همه شما دوستان و عزیزان. بله ما خوب بله هستیم، من شما خوب خوبی؟ هستم. شما خوبی؟ خوبم متشکرم. شب همه دوستان بخیر. شب شما شما بخیر. بخیر. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما شما هم هم همینطور. سلامت باشید. زنده زنده باشید. خیلی زنده باشید. متشکرم. خب بله امیدوار هستم همه شما دوستان و عزیزان این ایام روزهای خیلی خوبی گذاشته باشید، پشت سر گذاشتید انشاءالله. بله امیدوار هستم که همه شما دوستان در این روزها که من نبودم خانه رفته بودم برای دیدار خانواده، این چند روزی که ما اینجا نبودم، امیدوار هستم همه شما دوستان بله درس را مرور کرده باشید. بله خیلی خوب انشاءاللہ که خوش گذشت. این اعیاد شعبانیه به مناسبت اعیاد شعبانیه در خدمت همه شما دوستان تبریک و تهنیت عرض می کنم. خیلی خوب بله دوستان، ما همان طوری که مستحضر هستید، همان طوری که شما میدانید دوستان، همان طوری که شما میدانید قبل از رفتن به مرخصی ما چه خوانده بودیم؟ درس درس دهم. درس دهم. دهم واژه های جدید و متن خوانده بودیم. بله متوجه هستید همه شما بله آقا. دوستان؟ بله آقا. بله. بله آقا. خب درس دهم کتاب سوم. درس دهم کتاب سوم. خب دوستان درس دهم شما مطالعه فرمودید؟ شفا بطول سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام، خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنها خوبند. خانواده شما چه خبر؟ آنا خوبم. شما بفرمایید درس دهم مطالعه کردی شما؟ ما امتحان نیمه نزدیک بله خیلی زود انشاءالله ما به این نزدیک ها امتحان نیمه داریم. دوستان آماده باشید انشاءالله. چند روز دیگر انشاءالله ما اعلان میکنیم، انشاءالله اعلان میکنیم که برای امتحان نیمه. دوستان آماده باشید و امیدوار هستم آماده هستید شما دوستان. خوب فریزه سلام، شما خوب هستید؟ وعلیکم السلام آقا. بله من خوبم، شما خوبی؟ خوبم. حالتون چطوره؟ حال من خوبه. خب شما بفرمایید درس دهم درباره چی بود؟ درس دهم درباره دروغگویی. بله چوپان دروغگو. چوپان دروغگو. چوپان دروغگو. چوپان. بله متوجه هستید؟ بله آقا. بله چوپان دروغگو. بله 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 آقا. خوب بله خواهید بله بله آقا. خیلی خوب. چوپان دروغگو در واژه های جدید یاد گرفتین نوشتین همه شما دوستان و عزیزان؟ بله آقا. خب نگاه کنید دوستان واژه های جدید که ما خواندیم. متن دوستان متوجه شدید؟ بله آقا. نکته چه خواندیم در این درس؟ نکته درباره چی بود؟ مصدری مرکب. نه دیگه. بله فعل امر منفی. فعل امر منفی بود. فعل امر منفی ما قبلا خواندیم ولی فعل امر منفی را یک دیگر هم به می خوانیم، یک طوری دیگر می خوانیم. مثلا بگو و منفی امر منفی میشه نگو و هم نگو و هم در زمان قدیم به جای نون میم استفاده میکرد، از میم استفاده میکردن. نگو بله یا مگو. بله برو کار بکن، مگو کار چیست.
متوجہ هستی؟ یعنی مت کہو. نگو و مگو یک هستند. بله. بخور بخور و مخور. در زمان قدیم بله به جای نه از میم هم استفاده میکردن در امر منفی، در امر منفی. متوجه هستید؟ اینا خواندیم. و نکته دیگر چه بود درباره با و بی؟ با و بی نکته درباره با و بی متوجه هستید؟ با سلیقه بی سلیقه. بله با سلیقه یعنی کسی که دارای سلیقه است، بی سلیقه کسی که سلیقه ندارد. متوجه هستید؟ با تجربه ادب بی ادب با ادب بی ادب، با تجربه بی بی تجربه تجربه، با ادب با آداب بی آداب بی ادب. بله بی ادب. بی آداب. متوجه هستید؟ با نظم بله. با نظم بی نظم بی با نظم. نظم بی نظم. شازیه سلام، شما خوب هستی؟ سلام آقا، ولی من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ الحمدلله آقا، من خوبم. و خانواده شما چه خبر؟ نه خوبم. شما یک جمله بله یک واژه دیگر هم بگید. با و بی. بله باهوش، بیهوش. باهوش بیهوش. بله بله. باهوش بیهوش. متوجه هستید؟ بله. با مرتب مرتب با نه بله با مرتب نه مرتب نه با مرتب نه با ترتیب. با ترتیب بی ترتیب. با نظم بی نظم. با مرتب نہیں. مرتب کے معنی ہی با ترتیب ہے. مرتب یعنی با ترتیب. متوجہ هستید؟ بله بله. خب نکته دیگر که بود آیه سلام شما خوب هستید؟ و علیکم السلام آقا خوبم شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند خانواده شما چه خبر؟ آنا خوبن. خوش میگذرد؟ بله آقا زندگی خوش خب میگذره نکته سوم در این درس چه بود درباره اما و ولی ولی. اما ولی نگاه میکنید دوستان وقتی میخواییم جمله قبل را توضیح بدهیم یا تو پہلے جملے کی توضیح اگر دینی ہو، مثلا میں کہوں سعید پھولدار است لیکن اما خیلی بخیل است، لیکن بہت کنجوس ہے. سعید پھولدار است تو ہو سکتا ہے جملے سے آپ کو سمجھ میں آئے کہ مالدار ہے یعنی خوب خرچ کرتا ہوگا لوگوں پہ دوستوں پہ. نہ اما خیلی بخیل است. متوجہ ہستی؟ بله آقا یا کوئی مخالف بات کرنی ہو تب اس کا یوز کرتے ہیں مخالف. متوجہ ہستی؟ بله نگاہ کنی زبان فارسی قبلا برای من سخت بود اما الان راحت است. الان متوجہ راحت هستی؟ است بله آقا من در هند زندگی میکنم ولی یعنی اما دوستم در ایران زندگی میکنند. متوجہ هستی؟ بله آقا بله درباره اما و ولی بود. یہ کس لیے استعمال ہوتا ہے سمجھ میں آ گیا؟ پہلے جملے کی اور کھول کے بیان کرنے کے لیے یا پہلے جملے کا اپوزٹ. متوجہ ہستی؟ بله آقا. مخالف بات اگر بات کرنی ہو مخالف. بله دوستم با سواد است ولی من بی سواد هستم. متوجه هستی؟ بله با سواد یعنی دوستان با سواد یعنی بی سواد. با سواد یعنی پڑھا لکھا عالم، بی سواد جاہل کو کہتے ہیں. بی سواد یعنی سواد ندارد یعنی سواد یعنی علم نہیں رکھتا ہو. متوجہ ہستی؟ بله بله من از کارهای شما بی خبر هستم ولی خدا با خبر است. متوجه هستی؟ و نقطه دیگر چه بود؟ در مصدر مرکب درباره مصدر مرکب کشیدن، مصدری که با کشیدن درست میکنند. یاد شما هست؟ دراز کشیدن.
وزن کشیدن، سیگار کشیدن، سر کشیدن، نقاشی کشیدن، درد کشیدن، فریاد کشیدن، خط کشیدن، خط کشیدن، دندان کشیدن، متوجہ سی؟ سگار کشیدن بلے آگا، تناب کشیدن، خط کشیدن، بله اتو کشیدن، اتو زدن بھی آتا ہے دست کہ شہر نہیں اومده امشب چه کسانی فردا امتحان دارن شفا بطول امتحان داری فردا سو امتحان چی داری اصول دین امتحان اصول دین دار، بله شهر هم شاید امتحان دارن بله اصول عقاید اینها نمیدونم چرا از استاد میترسن اینها بله استاد در امتحان خیلی از استاد میترسن بله از من نمیترسن از من کسی نمیترسد از من کسی نمیترسد بله از استاد های دیگر میترسن متوجه هستی؟ خب بیاییم از رو بخوانیم از رو بخوانیم متوجه هستید عایشی آقای امن خان آقای فتح الخار حفیظ خانوم و پلیس خانوم آقای خان حیدر عشرت سید محمد اختار سید علاخانی خانوم طاہرہ بطول شباہت زینب شازیہ شفا بطول طاہر کاظمی زہرہ خان درانی ہمیں یہ دوستان متوجہ ہستی انجا تا کجا خواندیم تا متن خواندیم تا اینجا خوانده بودیم کشیدن تا کشیدن متوجه هستید؟ بله این روزی که ما قبل از رفتن به خانه چیزی که خواندیم این بود وزن کشیدن دراز کشیدن متوجه هستید؟ الان نگاه کنید جمله های زیر را به زمان داخل پرانتیز تبدیل کنید نیچے کے جملوں کو بریکٹ میں جو زمانے ہیں ان سے چینج کیجئے یکی عائشہ بے فرمائی بفعل امر تو ہمیشہ باادب می نشست تبدیل کنید بفعل امر تو ہمیشہ باادب بے نشینید، تو بے نشین شما بے نشینید شما بے نشینید تو بے نشینت تو بے نشین تو بے نشین بله تو او کی جگہ ہو جائے گا تو کیونکہ امر جو ہے وہ سامنے والے کو تو ہمیشہ بعدا بے نشین خب آقای امان خان من بلا فاصلے پس از تمام شدن کلاس میں کلاس تمام ہونے کے بعد فوراً به خانے برمی گردم گھر پلٹتا ہوں میں من ہر روز تبدیل کنید به ماضی استمراری من بلا فاصله پس از تمام شدن کلاس به خانه من ہر روز بلا فاصلے پس از تمام شدن کلاس بے خانے چلے گا من بلا فاصلے پس از تمام شدن کلاس به خانه برمی گردد گشتم گردم گشتم ماضی ہے گشتن سے گشتن بله خیلی راحت ہے من بلا فاصله پس از تمام شدن کلاس به خانه برمی گشتم میں کلاس تمام ہونے کے بعد فوراً گھر پلٹتا تھا خب شما بفرمایید بعد از شما آقای اویس اوان شما تبدیل کنید به مضارع اخباری سرانجام فصل تابستان تمام شد و فصل پاییز از راه رسید این فعل ماضی است آخرکار گرمی کا موسم تمام ہو گیا پتجھڑ کا موسم راستے سے آ گیا تبدیل کنید به مضارع اخباری سرانجام فصل تابستان تمام نی شود بله تمامی شود و فصل پاییز از راه میرسد متوجه شدید دوستان خیلی خوب حفیظه هیچ وقت به کسی دروغ نگو ماضی ساده تبدیل کنید به ماضی ساده وقت به کسی دروغ نگفت، نگفت بله هیچ وقت به کسی دروغ نگفت فریضه شما چیزهایی را که مال دیگران است آپ وہ چیزیں جو دوسروں کا مال ہے بر نمیداری آپ نہیں اٹھاتی تبدیل کنید امر منفی شما بله بر ندار ہاں شما بر نداری بله ندار بر نداری شما جمع لائیے پھر تو
بارنا دارید. بله بارنا دارید. شما چیزهایی که مال دیگرانند بارنا دارید. خب شما بفرمایید آقای عرفان حیدر جمله های زیر را نیچه کے جملوں کو باواجہ مناسب ورڈ سے کامل کنید، کامل کیجئے. در زمستان ہوا سرد است اما در تابستان ہوا در زمستان هوا سرد است اما در تابستان هوا خیلی گرم است. بله لیکن نگاه کنید در زمستان هوا سرد است اما در تابستان هوا گرم است. خیلی خوب اشراز طیب. برادرم شیرینی دوست ندارد ولی من دوست دارم. من شیرینی دوست دارم. بله دوست مخالف. بله من شیرینی دوست من دارم. شیرینی دوست دارم. دوست دارم. دیکھیے یاد ہے نا امارف کا ایک تو یہ ہوتا ہے پچھلے جملے کا مخالف استعمال کرتے ہیں اما کے ذریعے سے. یا مخالف بھی تو دوست دارم، دوست نہ دارم، دوست دارم اما. بله ولی. خب شما بفرمایید سید لکانی طلبها برای تفریح به پارک رفتن. اسٹوڈنٹ پکنک کے لیے پارک گئے اما من به خاطر بیماری در مدرسه تفریح نہ رفتم. نہ رکھتا ہوں. بھلے لیکن میں بیماری کی وجہ سے مدرسے ہی نہیں گیا. بھلے اسکول نہیں گیا. شما بفرمائی. بھلے آقای کلدیپ سنگھ. بھلے آگا. من علاوہ بر زبان فارسی میں فارسی زبان کے علاوہ عربی ہم نہیں دانم. عربی بھی جانتا ہوں ولی دوستم زبان عربی را نہ دانت. نمی دانم. نمی دانت. بھلے می دانم. من می دانم ولی دوستم نمی دانا. نمی دانت. مخالف. بھلے کردار فاطمه جمله های زیر را تصحیح کنید، کریکٹ کیجئے. دوستم سعید خیلی با ادب دارد. با ادب است. بھلے با ادب یعنی ادب دارد. اگر یہ ہوتا خیلی ادب، اگر با نہ ہوتا تب ٹھیک تھا. دوستم سعید خیلی ادب دارد. بھلے. خوب شباہت زین. بھلے ہس بھی تو لگا سکتے بھلے ہیں. بھلے شباہت زینب آنها از آمدن من به ایران باخبر دارند. باخبر هستند. بھلے باخبر آنها از آمدن من به ایران باخبر ہستند. آپ ایسے بھی صحیح کر سکتی ہیں یا با ہٹا کے بھی صحیح کر سکتی ہیں. آنها از آمدن من به ایران خبر دارند. بھلے باخبر کی جگہ سے با ہٹا دیجئے تو خبردارن ٹھیک ہے، اور اگر باخبر ہے تو ہستند. بھلے. شازیے من به زبان فارسی بسیار علاقه هستم. من به زبان فارسی بسیار علاقه دارم. بھلے من به زبان فارسی بسیار علاقه دارم یا من به زبان فارسی بسیار علاقه مند هستم. علاقے مند ہستتا ہوں. بھلے اچھا آگا بھلے سیکنڈ والے میں از ہٹا کے بھی تو ہو جائے گا. سیکنڈ والے میں آنا نہ ہٹا کر کے نہیں ہٹا سکتے. میرے آنے سے باخبر ہے وہ. از نہیں شفا ہٹائیں گے. بطول نہیں ہٹ سکتا. شفا بطول ورزش کردن برای سلامتی انسان فائده است. ورزش کردن برای سلامتی انسان فائده دارد. دارد. بله فائده دارد. ورزش کردن برای سلامتی انسان فائده دارد یا با فائده است. ورزش کردن برای سلامتی انسان با فائده است. بله بھلے. خوب شما بفرمایید. طاهره کسی که بی نظم دارد در کارهایش موفق نمی شود. کسی که بی نظم است یا نظم ندارد ہوتا. کسی که بی نظم است در کارهایش موفق نمی شود. زهرا خان درانی یکی از دوستانم بسیار باتقوا دارد. یکی از دوستانم بسیار با تقوا است. بھلے یکی از دوستانم میری فرینڈز میں سے ایک فرینڈ بہت با تقوا ہے، یا یہ کہیے یکی از دوستانم بسیار تقوا دارد. بسیار. ہاں با کے ساتھ قسم آئے گا. با تقوا است، بی تقوا است. لیکن اگر بار بھی نہیں ہے تو تقوا دارد یا تقوا نہ دارد. متوجہ شدید ہم یہ دوستان ایک درس یازدهم تمام. بله خوب متن متوجه هستی شدید دوستان یا نه؟ بله
خیلی خوب. الان نگاه کنید ولی و اما. من پرتقال دوست دارم ولی نارنگی دوست ندارم. نمی‌خوام سحر بانو شاید خیلی از امتحان میترسه. بله شفا بطول؟ بله شما از امتحان نمیترسی؟ بله دیگه بله نترسید، برای امتحان آماده باشید. بله نگاه کنید من پرتقال دوست دارم. بله من آماده هستم آقا. بله ہمیشہ آماده باشید. من پرتقال دوست دارم ولی نارنگی دوست ندارم. دیکھیں جب کبھی دو جملوں میں مخالف بات کی جائے تب اب یہ لاتے ہیں اما یا ولی، یا خانہ من کوچی کست اما خانہ برادرم بزرگاست. دیکھیں مخالف دوستم ثروت مند یہاں توضیح دے رہے ہیں. اما ہیچ وقت لباس گران قیمت نہیں پوچھے. ہو سکتا ہے کہ دوستم ثروت مند میرا فرینڈ مالدار ہے، آپ سوچے کہ بھائی مالدار ہے تو مہنگے مہنگے کپڑے پہنتا ہوگا. نہ میں آپ کو بتا دوں آپ غلط سوچ رہے ہیں. ہیچ وقت لباس گران قیمت نہیں پوچھا، لیکن وہ کبھی بھی مہنگے کپڑے نہیں پہنتا. بھلے متوجہ ہے دوستان؟ بھلے آقا. وقتی جس وقت دربارہ یہ دو موضوع مخالف ہم دو آپس میں مخالف سبجیکٹ کے بارے میں صحبت میکنیم. ہم دو مخالف سبجیکٹ کے بارے میں ہم جب بات کرتے ہیں ایک دوسرے سے مخالف سبجیکٹ کے بارے میں، یا می خواہیم جملہ قبرہ بیشتر توضیح بدہی، یا ہم یہ چاہیں کہ پہلے والے جملے کو اور ڈیٹیل میں بیان کریں، تو اس وقت از حرفای ربط اس حرف ربط ولی اور اما کو یوز کرتے ہیں. حرف ربط میدونید دوستان یا نا؟ حرف ربط یعنی ہیلپنگ ورڈ. حرف ربط یعنی helping word. بله نگاه کنید در ابتدا آموزش زبان برایم مشکل بود اما الان آسان است. خب متن خواندید همه شما دوستان؟ بله آقا. خب آیشه بخوانید، یکی یک بخوانید. واژه آموزی، دروغ گفتن، دروغگویی. چه شد آیشه؟ بله آقا. بسم الله الرحمن الرحیم. دروغ. کتاب فروش کتابی را 5000 تومان خرید. بک سیلر نے ایک کتاب 5000 تومان کی خریدی. اما بے دروغ بے مشتریش گفت، لیکن اس نے جھوٹ میں اپنے خریدار سے کہا من این کتاب را 8000 تومان خریدا. میں نے یہ کتاب 8000 تومان میں خریدا ہے. و 10,000 تومان میں فروشم اور 10,000 تومان میں بیچوں گا. بھلے یعنی بک سیلر نے کتاب 5000 تومان کی خریدی، لیکن جھوٹ میں اس نے اپنے خریدار سے کہا کہ اس کتاب کو میں نے 8 میں خریدا اور 10 میں بیچوں گا. متوجہ جی پہلے بتانی. برادر بزرگم بے من گفت، میرے بڑے بھائی نے مجھ سے کہا، فردا تورا بے پارک می برم، تو کل کو تم می برم یعنی جاؤ گی. می برم میں لے جاؤں گا. لے جاؤں گا پورا. میرے بڑے بھائی نے کل مجھ سے کہا کل کو تمہیں پارک لے جاؤں گا. ولی انکار را نہ کر دو. اور لیکن یہ کام انہوں نے یہ کام نہیں کیا. یعنی میرے بڑے بھائی نے مجھ سے کہا کل کو تمہیں پارک لے جاؤں گا، لیکن اس نے یہ کام نہیں کیا. میں نے ان سے کہا بھائی سے چرا دروغ گفتی. کیوں آپ نے کیوں جھوٹ بولا؟ بھلے پہلے خوب آگئی امان خان چرا دروغ گفتی. بھلے بے فرمائی دروغ گو. انسان دروغ گو معمولاً حرفائی دروغ اشرا فراموش میکند. بھلے جھوٹا انسان اکثر اپنے جھوٹ کو بھول جاتا ہے، فراموش کر دیتا ہے. حمید دروغ نہیں بولتا. نہیں دروغ نہیں ہے، جھوٹا نہیں ہے. ہاں نہیں بولتا، یہ میں کہہ رہا ہوں بولتا نہیں ہے. دروغ نہیں گوید نہیں ہے یہاں پہ. دروغ کو یعنی جھوٹ بولنے والا، جھوٹا. ہاں نہیں ہے. کیوں وقتی مطالعے نمی کنت، جب وہ مطالعہ نہیں کرتا، جب وہ چون یعنی جب وہ اس لیے ہاں چون یعنی جس وقت، چون کیونکہ
جس وقت یہ نہیں جس وقت مطالعہ نہیں پڑھا، جب وہ مطالعہ نہیں کرتا بے استاد بھی گویا، استاد سے کہتا ہے بے بخشید، ایکسکیوز من مطالعہ نہ کرتا من مطالعہ نہ کرتا، میں نے مطالعہ نہیں کیا. بل آبئی اویس آوان فریاد زدن بخانید ہنگامی کے ہنگامی کے خواب بدی دیدم، جس وقت خواب میں نے برا بدی خواب دیدم، جب میں نے برا خواب دیکھا، فریاد زدم، میں نے فریاد فریاد زدم یعنی میں چلایا، جی جی، از خواب بیدار شدم، اور اپنے خواب سے اٹھ گیا، اور میں نیند سے اٹھ گیا. اور آہستہ سخن بے آہستہ سخن بے بو، آہستہ بولو، بداد نہ زن، چلاؤ مت. بھلے کمال ہو گیا نہیں بلے کہ لفظ فریاد زدن استعمال یہ کرنا چاہیے تھا، انہوں نے داد زدن کا کر دیا استعمال. چلے کو شما پہ فرمائید حفیظ گرگ. بلے آقا گرگ برادران یوسف برادران یوسف اورا در چاہے در چاہ انداختند انداختن، یوسف کے بھائیوں نے انہیں کنویں میں ڈال دیا. و بے دروغ گفتند، اور جھوٹ کہا. گرگ یوسف را خورد، بھیڑیا یوسف کو کھا گیا. گرگھا خوردنے گوشپند را دوست دارند، بھیڑیے بھیڑ کے گوشت کو پسند کرتے ہیں. ہاں، بھیڑ کے گوشت کھانے کو پسند کرتے ہیں. فریض بے خیال بخشیدہ کا بھلے فرمائیں خیال کردن بے بخشیدہ کا اگر یہ جو پہلا سینٹینس ہے برادران یوسف اورا درچا انداختند، بے کے بعد ناؤن آنا چاہیے نا، جیسے بے پدریشان دروغ گفتن. نہ بے دروغ گفتن، ہاں یعنی باپ سے ہی کہا، بے دروغ گفتن اور جھوٹ کہا کہ گرگ یوسف را خورد. تو بے کے بعد تو ناؤن چاہیے نا. نہیں تو یہاں پہ شارٹ میں بول رہے ہیں نا، ہم کہتے ہیں نا کہ فلانا آدمی نے یہ کیا لیکن اس نے جھوٹ کہا. اب جس سے بھی کہا جھوٹ تو کہا. اگر بے ہٹا دے تو صحیح ہوگا. نہ وہ بے دروغ کا مطلب ہے جھوٹ میں کہہ دیا، جھوٹ موٹ میں کہہ دیا. اوکے بلے آگا اب سمجھ میں آیا. خیال کردن فریضے بلے آقا دوستم سے سال داران سیس بہت ہے. آپ کا فرینڈ 3 سال کی ہے، کمال ہے. ان کی فرینڈ 3 ہاں ہو سکتا ہے ان کی فرینڈ 3 سال کی. بولے دوستم 30 سال دارا، میری فرینڈ 30 سال کی ہے. میری فرینڈ 30 سال کی. اما چون موہائے سرش سفیدہ، لیکن کیونکہ اس کے سر کے بال سفید ہیں، کیونکہ اس کے سر کے بال آگا کیونکہ وہ سفید جھوٹ بولتی. بہت صحیح. موہائی سرش سفیدہ، کیونکہ اس کے سر کے بال سفید ہیں. ہمیں خیال میں کنان سننے کو زیادہ، سب یہ سوچتے ہیں کہ اس کی عمر زیادہ ہے. بھلے میری فرینڈ 30 سال کی ہے لیکن کیونکہ اس کے سر کے بال سفید ہیں سب یہ سوچتے ہیں کہ اس کی عمر زیادہ ہے. قبل از آمدن به ایران خیال می کردم، یعنی قبل از آمدن به ایران آنے سے پہلے خیال کی کردم میں سوچتی تھی، یاد گرفتن زبان فارسی خیلی مشکلات. میں سوچتی تھی، میں سمجھتی تھی کہ فارسی زبان سیکھنا مشکل ہے. اما پس از مدت کمی، لیکن تھوڑی مدت کے بعد فہمیدم، میں سمجھ گئی کہ آسان ہے. متوجہ ہستی؟ اور آپ تو ویسے بھی ایران جانے سے پہلے ہی سمجھ گئی کہ آسان ہے. آغای عرفان حیدر راست گفتن بے فرمائید پیامبر اسلام. بسم اللہ الرحمن الرحیم. پیامبر اسلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہمیشہ راست میں گفت. پیامبر اکرم ہمیشہ سچ کہتے تھے. وہ از دروغ گفتن پرہیز میں کرتے اور جھوٹ بولنے سے، از دروغ گفتن جھوٹ بولنے سے بچتے تھے، پرہیز کرتے تھے. حمید در دادگاہ قسم خورد کہ راست بھی گوید. حمید نے عدالت میں قسم کھائی کہ وہ سچ بول رہا ہے. خیلی خوب. شما بفرمایید عشرت سید گوسفند در روز عید قربان. در روز عید قربان حاجی ها در مکه گوسفند ذبح می‌کند. حاجی تمام حاجی مکے میں گوسفند کو ذبح کرتے ہیں.
عید قربان میں. صبح ہر روز صبح گوسفند ہر ہارا روز صبح. دیکھیے اردو میں ہم بگاڑتے ہیں صبح ذبح. ذبح بلے ذب ہے، صبح نہیں ہے، صبح ہے. بلے چھپانا ہر روز ہر صبح. روز صبح گوسفند ہارا بدشت و صحرا می بران چرواہے روزانہ صبح ہر روز صبح کو اپنے بھیڑوں گاپی نہیں گوسفندھارا بھیڑوں کو دشت و جنگل میں لے جاتے ہیں، دشت و بیابان میں لے جاتے لے ہیں. جاتے ہیں. خوب شما بھی فرمائے گا بھائی کلدیپ سنگھ بسوئے یعنی بے طرف ہے. آگے کلدیپ سنگھ بھلے اگر مائک آف بله. اگر مسلمان ہا بے سوی کعبے نماز می خوانند. مسلمان کعبے کی طرف نماز پڑھتے ہیں. کودک وقتی مادہ شرامی بینا وقتی مادر شرا می بیند. جس وقت بچے نے اپنی ماتا کو دیکھا، اپنی ممی کو بله. دیکھتا ہے، بے سوئی او میر دعوت کی طرف دوڑتا ہے. بله. کودک وقتی مادر اشرامی بینا، بچہ جب اپنی ممی کو دیکھتا ہے تو بے سوئے امی دود اس کی طرف دوڑتا ہے. خوب سید علی خانی نصیحت کردن بخانی دا زنجا. وقتی به ایران آمدم به ایران می آمدم می کجا ہے؟ می می آمدم. وقتی به ایران می آمدم، جب میں ایران آ رہی تھی، پیدرم مرا نصیحت کر، میرے پاپا نے مجھے نصیحت کری و گفتم اور کہا اسارا میری بچی خوبم درس خوب درس بخوان، اچھے سے درس پڑھو. بس دوستانے بعد دوری کنید، اور برے دوستوں سے دوری کرو یعنی بچو. دوستم را نصیحت کردم. دوستم را نصیحت کردم، میں نے اپنے فرینڈ کو نصیحت کی. گفتم اس سے کہا، میں نے اس سے کہا سیگار نہ کش، شکار نگیش، سیگار نہ کش، سگریٹ مت پیو. چون سیگار برائے سلامتی خوب نہیں، اس لیے کہ سگریٹ صحت کے لیے اچھی نہیں ہے. بھلے اگر خیلی خوب شما بھی فرمائی. بله شباهت زینب آزار دادن از جب خانید. آزار دادن نہیں ستانا، اذیت دینا. صدائے بلند ٹیلی ویژن ٹی وی کی صدائے بلند بلند آواز ٹیلی ویژن ٹی وی کی بلند آواز و خندیہائی دوستانم اور دوستوں کی. میری فرینڈ کی ہنسی ہے در اتاق کمرے میں، میری دوست فرینڈ کی ہنسی ایک کمرے میں مجھے اذیت اور دیتی مرا ہے. آزار میں جائے مجھے ڈسٹرب کرتی ہے. ارے یار بخانی جو رفتان را ہر روز بے شویت. کمال ہے. اگر آپ ضمیر مان تان شان بھی نہیں سمجھ میں آیا آپ کے تو پھر بھی غلط پڑھ رہی ہیں. جب تان ضمیر وہ ہے تو جراب نہیں پڑھا جا رہا آپ سے؟ جرب تان جراب تان، اپنے جراب کو ہر روز بے شوید اپنے سوکس کو روزانہ دھو. اپنے ساکس کو روز دھو. چون بوئے بد آن، کیونکہ ان کی خراب بو دیگران را آزار می دہد، دوسروں کو تکلیف دیتی ہے. تکلیف دیتی ہے. یہ صحیح ہے. مان تان شان جب سیکھ چکی ہیں تو پھر کیوں نہیں پڑھ پا رہی ہیں جرب تان؟ بلے شادیے شما پہ خانی گوش دادن عزیز جب خانی گوش دادن کھینچ کر حرف نمی زد. کوئی بھی بات مت کرو، وہ ہمیں بے صحبت تھا. یہ معلم گوش می دادن می دادن ہیچ کا فرق نہیں تھا، کوئی نہیں بول رہا تھا. بلے کوئی بھی نہیں بول رہا تھا اور سبھی استاد کی بات سن رہے تھے. بلے تو بخانی ایک منٹ به سفارش های پزشک گوش دادم و داروها را سر ساعت خوردم. بله میں نے ڈاکٹر کی نصیحت پر سنا کو سنا اور دوائی کو سر وقت کھایا اور اچھا ہو گیا. یقی آپ کے مونچھیں نکلی ہوئی ہیں، داڑھی مونچھیں بھی ہیں، تو آپ تو پھر کیوں کہہ رہے ہیں میں صحیح ہو گیا؟ اچھا ہو گیا، خود میں نے یہ بولا. تو آپ ہو گیا ہے یا ہو گئی ہیں؟
लिहाजा अच्छा हो गई, अच्छी हो गई। भले मैंने डॉक्टर की नसीहत को गौर यानी सुना, वो दारूहारा सरे साथ खुर्दम, और दवाइयों को ऑन टाइम मैंने खाया ताकि टाइम खूब अच्छी हो जाऊं, यहाँ तक कि अच्छी हो गई। भले यहाँ तक अच्छी हो गई। या कि आज हम क्लासी हायम बेनसीहत है ये उस्ताद गूश न दाद। मेरे एक क्लासमेट ने उस्ताद की नसीहत को नहीं सुना बेहमीन दलील, और इसी वजह से द इम्तिहान मुअफ़्फ़िक़ न शुद, द और इसी इम्तिहान वजह से मुअफ़्फ़क़ न शुद, और द इम्तिहान इसी मुअफ़्फ़क़ वजह न से शुद, वो तो इसी वजह इम्तिहान से में इम्तिहान में कामयाब पास नहीं हुआ। नहीं। भले शिफा बतूल बिला करे मुद्दत से माँ बराए खरीदने खाने तलाश कर दम। 3 महीने की मुद्दत तक 3 महीने की मुद्दत तक हमने घर तलाश किया नहीं, घर बिलाखिर खरीदने खाने, घर खरीदने के लिए कोशिश की, घर खरीदने के लिए कोशिश की, बिलाखिर ये खाने खूब इंतखाब करदम व खरीदम, आखिरकार एक घर इंतखाब किया और खरीदा। हाँ चूज किया और खरीदा। मन 2 बार किताब दोबुमरा इम्तिहान दादम, मैंने 2 बार की दूसरी किताब का इम्तिहान दिया, व कबूल न शुदम और पास नहीं हुआ। अम्मा नहीं हुआ? बिलाखिर आपके कितनी दाढ़ी मूछे हैं? नहीं ये लड़के नहीं हुई। मतलब फेल होने वाली बात लड़कों को भी जेब देती है क्या? अम्मा बिलाखिर बार सोबुम 12 से दर आखिरकार तीसरी बार बार सेवुम तीसरी बार दर इम्तिहान किताब दोम कबूल शुदम, आखिरकार तीसरी बार मर्तबा में इम्तिहान दूसरी किताब के इम्तिहान में मैं पास हो गया। लिखो खूब हमले करदन, भले बेफरमाई ताहिरे हमले करदन, हमले करदन शीर बे आहू हमला कर व शीर बे आहू हमले कर, शेर ने हिरन पर हमला किया, व ऊरा गिरफ्त व खुद उसको पकड़ के खा लिया। उसे पकड़ा और खा गया। भले बेखानी अमरीका उर्दू में है अमरीका बम आतम बे शहराई हिरोशिमा बम बे एटम, एटम को बोलते हैं एटम। भले बम बे एटम, अमेरिका ने एटम बम से बेशहरा हिरोशिमा व नागासाकी दर जापान हमले कर। अमेरिका ने एटम बम से हिरोशिमा नागासाकी शहर जापान में हमला किया। ज़हरा खान दुर्रानी एतना करदन, परवीन चून अज दोस्तश ना राहत बूद, परवीन क्योंकि अपनी फ्रेंड से नाराज थी। वक्ती ऊरा दर खयाबान दी, जब उसने उसको रोड पे देखा, बे ऊ एतना ना कर, उसकी तरफ ध्यान नहीं दिया। मर्दुम में गुफ्त इंसान मर्दी में शख्स गुफ्त, एक मर्द ये कहता था, मर्द ये कहता था मन फकीरम, मैं फकीर हूँ। बाजी चून मी दानिस्तम, बाजी जो हमको जानते हैं, बाजी चून बाज क्योंकि उसे जानते थे, वो झूठ बोल रहा है। बे ऊ एतना ना कर, उसकी तरफ ध्यान मत दो। न करदन, उन्होंने उनकी तरफ तवज्जो नहीं की, उसकी तरफ तवज्जो नहीं की, न करदन है। भले आगा خیلی خوب متوجه شدید همه دوستان؟ بله آقا. باز نگاه کنید 3 روز قبل سر درد داشتم، 3 दिन पहले सर दर्द था मुझे वह खूब शुदम और अच्छा हो गया। अम्मा इमरूज बास, लेकिन आज फिर से सरम दर्द गिरा, मेरा सर फिर से दर्द हो गया। मुतवज्जे शुदीद दोस्तम दीरू दीर बे क्लास आमद, मेरा फ्रेंड कल देर से क्लास आया। इमरूज वक्ती दीर आमद, आज जब वो देर से आया, उस्ताद बाना राहती बे वो गुफ्त, उस्ताद ने गुस्से में उससे कहा, चरा बाज दीरू मदी, क्यों फिर से तुम देर आए? बाज यानी दोबारा, फिर से, अगेन मुतवज्जे शुदीद बेहमीन दलील हमें दोस्तान मुतवज्जे शुदीद ये बार मन मत मिखानम फर्दा किताब कार बे नवीसीद व हम मत मुचाले कुनीद व बेआईन फरमाइद आयशे बेखानीद छुपाने दुरूह को झूठा चरवाहा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। छुपाने दुरूह को झूठा चरवाहा।
در زمان قدیم چوپانی بود که گاهی به سبب فریاد میزد. گاہی بھی پرانے سبب زمانے فریاد میزد، کبھی کبھی بے و گاہی بلا بھی وجہ سبب فریاد میزد. پرانے زمانے میں ایک چوپان تھا اور وہ کبھی کبھی بے سبب بلا وجہ بلا وجہ آواز لگاتا چلاتا چلاتا گرگ آمد بھیڑیا آیا. مردم کی خیال می کردن او راست می گوید. لوگ خیال لوگ کرتے کے کہ جو یہ سوچتے تھے کہ وہ سچ کہہ رہا ہے. برائے نجات او نجات گوسفندانش به سوی او می دویدند. طویدند. ہاں برائے نجات اس کو اور اس کی بھیڑ کو بچانے کے لیے اس کی طرف دوڑتے. ولی می دیدن آنجا گرگی نیست اور لیکن دیکھتے کہ وہاں پہ بھیڑیا نہیں ہے. چوپان می خندید چرواہا ہستا و مردم می فهمیدند کہ او دوباره دروغ می گوید اور لوگ سمجھ جاتے کہ اس نے دوبارہ جھوٹ بولا. دوستانش او را نصیحت می کردند کہ دروغ نہ گو. اس کے دوست نے اس کو نصیحت کی کہ جھوٹ نہ بول. بعد دروغایت مردم را آزار نہ دے اور اپنے جھوٹ سے لوگوں کو تکلیف نہ دے. اما او گوش نمی داد لیکن وہ اس کی بات نہیں سنتا. لیکن وہ نہیں سنتا تھا. سنتا گزشتہ تھا. استمراری فعل کو توجہ کیجئے. بھلے بالآخر روزے گرگ روزے نا روزی گرگ بے گوسفندان حملے کرد. بالآخر ایک دن بھیڑیے نے بھیڑ پر حملہ کر بھیڑوں دیا. پر بھیڑوں پر حملہ کر دیا. چوپان به این طرف و آن طرف می دوید و داد می زد. چرواہا اس طرف اور اس طرف دوڑتا و داد می زد اور چلاتا تھا گرگ گرگ بھیڑیا بھیڑیا. اما مردم به فریاد های او اعتنا نہ کرد لیکن لوگ اس کی نہ کردند. اما مردم به فریاد های او اعتنا نہ کردن لیکن لوگ اس کی لوگوں آواز نے کو توجہ نہیں دیا. وہ فکر کردن اور سوچا خیال کیا کہ بعض ہم دروغ بھی گوید. دوبارہ سے جھوٹ پھر سے جھوٹ بول رہا ہے. بے ہمین دلیل بے کمکو نہ رفتند اور اسی وجہ سے اس کی مدد کے لیے نہیں گئے. در آن روز گرگ تعدادی از گوسفندانش را پارے پارے کرد. در آن روز اور اس دن بھیڑیے نے بہت سے بھیڑوں کو پارا پارا کر دیا. پھاڑ ڈالا. چوپان دروغگو از کارش پشیمان شد. اپنے کام سے جھوٹا چرواہا اپنے کرنی پر پشیمان شرمندہ ہوا. اما پشیمانی برایش سودی نہ داشت لیکن شرمندگی اس کے لیے کوئی فائدہ نہیں رکھتی تھی. کوئی فائدہ نہیں خوب رکھتی. شباہت زینب شما بخوانید. ہمان طور کے از این داستان فہمی دید اسی طرح جیسا کہ آپ کہاں سے آیا اس میں؟ ہم نے نہیں کہا آپ. میں تو کہہ رہا ہوں نا اور آپ سے پوچھ رہا ہوں یہ آپ کہاں سے آیا؟ فہمی دید سے. ہاں تو بولیے نا دائیں دال سے آیا. جیسا کہ آپ اس کہانی سے سمجھے دروغ گفتن آثار بدی دارد. جھوٹ بولنا خراب برے نتیجے رکھتا ہے. بے ہمین دلیل اسی لیے اسلام برائے دور ماندن انسان از آثار دروغگوئی اسی وجہ سے کیونکہ جھوٹ بولنا برے نتیجے رکھتا ہے. اسی وجہ سے اسلام نے انسان کو جھوٹ کے برے آثار سے دور رہنے کے لیے ہمیرا سب کو از آن اس سے جھوٹ سے منع کیا ہے. امام حسن عسکری علیہ السلام در این بارے میں فرمایند. امام حسن عسکری علیہ السلام اس بارے میں فرماتے ہیں ہمیں بدیہا را
ساری برائیوں کو در یک خانے گذاشتند، ایک گھر میں رکھ کے، وہ کلید آن خانے اور اس گھر کی چابی دروغ اور اس گھر کی چابی دروغ جھوٹ ہے. زنہار مگو سخن بے جز راست، زنہار یعنی کبھی بھی، ہرگز، مگو یعنی نگو، کبھی بھی سچ بات کے علاوہ کوئی بات نہ کہو، ہر چند تورا در آن ضرر ہاست، چاہے اس میں تمہارے لیے نقصان ہی کیوں نہ ہو تب بھی سچ بات کے علاوہ کچھ نہ کہو. گفتار دروغ را اثر نیست، جھوٹی بات کا کوئی نتیجہ نہیں ہے. چیزی ز دروغ زشت تر نیست، کوئی چیز جھوٹ سے بدتر نہیں ہے. متوجہ شدید ہمیں یہ دوستان، فردا انشاءاللہ کتاب کار نویسی بلے و مطالعہ کنید. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم. انشاءاللہ موفق و معید باشید دوستان، معید باشید و مراقب خودتان باشید و برای امتحان ہم کم کم آماده باشید. خدا حافظ.